قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه ومن تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد فالسلام عليكم ورحمة الله وبركاته. ودون دموتشنا هدوتش زاري متواسر عندنا كفلاج أجرمية. يقول المصنف رحمه الله باب الحالي سلا حال من ناقرنو على حالي اللبت سوتا قال حال من دو حال مالت الزيقا يتفلقوا حال ليلانو أقالي حال دينهم يبالو ليلانو سوار لم يتفلقوا لما لتفلقنو سلا حال من ناقر رأسنو يلال. حال مالت ما معنى الحال؟ الحال حال مثل قال ترجمه ما عليه الشخص من خير وشر ملكام يهون مدفو ياللبت نو هياجو هنا أنت ياللهبت هناتيه ياللهبت بحره بتروح هنيتانو يالله بمدفو هنيتانو يالله كمدفو الله يتبقى أننا ما نيجي سو ياللبت هناتيه حال يبالال عند ولتنيا حال مالت أهون ياللنبت ساعات أهون من نجاكربت ساعات يالله حال تبلو يترال يقوان قوي ترجمونه. الحال ما عليه الشخص من خير وشر وقد يطلق على الوقت الذي أنت فيه. أنت يالله بالساعات ياهونو السم حال تبلو يترال مالتنا. الحال حال على الجواك علات يقوان قوي ترجمه هي هنا اصطلاح ترجمه من جنة ودميلون متعلن قدي حال قالوا بتملكته يذكر ويؤنث. حال حسنة حال حسن يبالال حالة حسن حالة حسنة أراد طينت نومشن بعقلاتين لميت عميشلو حالة حسن حالة حسنة حال حسن حال حسنة أراد تكون تقبل كذي كارات وست عندنا يتكامتون من دنوسو حالة حسن لا لفظ مذكر كتدرجة معنى مذكر نوم يتدرجة ويلال تذكر وتؤنث لفظا ومعنى حال وحالة وحال حسن وحالة وحال حسنة يبالال إلال سلزي عرات تاينت نقر عدلا هي أتكاكمون بتملكتنو جميل. بس طلع حال بلو مالت من درنا وانهم هنا تقوابان منصوباتو سنتناجو 15 مفعول به أدقاق مالو نتيسو كونو مفعول به أنت الفعل مفعول مطلق هلت الفعل مفعول فيه ظرف الزماننا ظرف المكان مفعول فيه نو ميبالو تبلنا صوست الفعل أردتني حال نو حال ميبالو نو حال مالت من مالت نو تهدا بس تلاحجنا وين بنحو هقنا دنب ما هو الحال؟ حال بلو مالت من جنو الحال مصنف راسه قال صوتال عجر رموني عزنا تكتاتلو هو اللي اسمه حال بلو مالت سمنا ويلال الفضلة من جمرولات فضلا يهونا سمناو فضلا مالت ترف مالت يعني لا عرف تناقرو مسارتاوي نقر يالهونا وي من فاعل وي من مسند يالهونا هو اللي اسمه الفضلة الصريح ودمتنو متعلق هو اللي اسمه الفضلة الصريح أو المؤول بالصريح من دنو سمناو فضلان ميلو راسو مجرش عليه السلام يعني سونا متعبت هذا الاسم الصريح دمو قلصي هنا سم ماله من مالتنا مولو بمولو كليلاك عليه متع يالهونا مالتنا تقببان جاء زيد راكبا اسم صريح نو أو المؤول بالصريح وين بالصريح تأول مالت بأن يكون جملة حال جملة هنا عرفت نجر مهني جلالنا يا عرفت نجرو عند مفرد الدرجال أياجو
جاء زيد وقد ركب بل وقد ركب فعل ماضي وفاعله هو جملة من دنا والجملة من الفعل والفاعل في محل نصب حال راكبا يميلون وكلو يمتاو إذن وقد ركب يالو جملة راكبا يميلو يزورال مالنا المنصوب بفعل من نصبه هنا فعل من نصبه يعني جاء زيد راكبا سل جاء يركب ينصبه راكبا يميلون بنصب ذات عندي قرا يدرجو طيب أو ما أشبهه وين فعل بمثل نجروج للنصب يجلال يجد فعل بالجامع هون يلبتم لمالتنا المفسر لمن بهم من الهيئات نجاراتوችን የሚገልጽ የሆነ ነው ይላል ይሄ እንግዲህ የሐል ገለጻ ነው ወደ መትኑ ስመጣ الحال ይላል ለበሉ መትኑ ያዙ ሐል ብሎ ማለት هو الاسم ስም ነው ስለዚህ እዚህ ጋር ምን ጨምሮ ነገር አለ ማለት ነው በገለጽኩላችሁ መሰረት الفضلة الصريح أو المؤول بالصريح نو جملة مؤول بالصريح على وسط اسلامي جبانو على بلزها مفرد بتشا أيدا لم حال ميهانا باولو تلاو الخبر لين ملسنا نملك تسكي خبر سنتينات ولا تينات مفرد غير مفرد عارف ولا لي متلنا خبر ليوت غير مفرد سنتينات أردنا قال ظرف الجار والمجرور الفعل مع فاعله مع مرفوعه المبتدا والخبر أردناچو እነዚህ አራቶቹም حال መሆን ይችላሉ مفردም حال መሆን ይችላል በተዘዋዋሪ خبر ለሙብተዳ خبر የሆኑት ሁሉ حال መሆን ይችላሉ ጃር መጅሩር حال ይሆናል ظرف حال ይሆናል جملة فعلية حال ይሆናል جملة اسمية حال ይሆናል اسم مفرد حال ይሆናል ተግባባን ምናልባት እያንዳንዱ መቼ መስፈርት አለው መስፈርቱን ሲያሟላ ሊሆን ይችላል እንጂ ሁሉም ይሆናል ስለዚህ هو الاسم ሲል المتبادر الاسم المفرد ቀድሞ የሚመጣው مفرد የሆነው ስም ነው አራቱ አይገቡም ማለት ነው ተግባባን مفرد በማለት እዚህ ጋር የሚፈለገው ባቡን ተደል خبر ላይ ያለው የሙፍረድ አጠቃቀም ነው الذي ملس جملة ولا شبيها بالجملة عرفت ነገር ያልሆነ ማለት ነው شبيه بالجملة عرفت ነገርን የሚመሳሰል ያልሆነ ማለት ነው ተግባባን جميل ስለዚህ هو الاسم ሲል الصريح أو المؤول بالصريح በምንልበት ጊዜ እነዚህን ጠቅሎ እንዲያስገባልን ከማሰብ የተነሳ ነው طيب جزء للكلام አይደለም አልፈድ ላይ ያለውን ደግሞ ያስገባ ነው ለአረፍተ ነገሩ መሰረታዊ ነገር አይደለም ለማለት ነው ወይ مبتدا ወይም خبر ወይ فعل ወይም فاعل مسند ኢለይህ ሆኖ መምጣት የሚችል ነገር አይደለም የሚለውን ጥቆማ ለማድረግ ነው طيب هو الاسم المنصوب منصوب هنا نو حال هو اللي منصوب نميونه منصوباتوች በአጠቃላይ منصوبنا حكماቸው نصبنا من ሊሆን አይችልም مرفوع ሊሆን አይችልም مجرور ሊሆን አይችልም منصوب ናቸው ሙላዘመተ ይሄ ነስቡ ደግሞ ነስቡ ሙላዚሙ ነው ለሱ صاحب الحال የሚባላል እንመጣበታለን ይሄ صاحب الحال مرفوع ቢሆን منصوب ቢሆን مجرور ቢሆን ለምሳሌ جاء زيد راكبا هون حال ነው زيد صاحب الحال زيدون እንዳነበብነው راكبا አናነብም بخلاف النعت بنعت تقرا نعت ከሆነ እሱን ይከታተል ከዚህም በመነሳት ነው المنصوب نصبا لازما በምንልበት ጊዜ نعت ይወጣል ምክንያቱም نعت منعوت የሚገለጸው ቃል እንደሚነበበው ነው የሚነበበው حال ግን نصب ብቻ የሚገለጸው ቃል ወይም صاحب الحال ምንለው ነገር مرفوع ይሁን مجرور ይሁን منصوب ይሁን ይሁን ስለዚህ المنصوب በምንልበት ጊዜ نصبا لازما እንላለን ቀጥሎ ምን አለ المفسر የሚያብራራ ነው حال አለ المنصوب ስንል ሁሉም ገብቷል المفسر የሚያብራራ لمن بهم من الهيئات المفسر የሚገልጽ ስንል መንሱባቶች ሁሉ ወጥተዋል ከተሚዝ ውጭ አለው ተሚዝ ብቻ ሊወጣ ይችላል ምክንያቱም ተሚዝ ወደፊት እንደሚመጣው ልክ እንደ ሐል ሙፈሲር ነው እሱ አብራሪ ነው የሚገልጸው ነገር አለና በማብራራት በኩል ተመሳሳይ ናቸው ተሚዝን የምናወጣው በመንድነው من الهيئات አለ ሁናቴዎችን ሐል ያብራራል ምን ነው የሚያብራራው ሁናቴዎችን ነው የሚያብራራው ተግባባን የአንድ ክስተትን ክስተት ሲከሰት ሁኔታውን ክስተቱ ሲከሰት ሁኔታውን ነው የሚገልጸው ሐል የሚባል ተግባባን አድቨርብ እኮ ነው ለምሳሌ جاء زيد راكبا በዚህ ምሳሌ ብንወስደው
ጃአ ያለው ግስ ማለት ይሄ ነው ፊዕል ማዲ እኮ ነው ሲመጣ አመጣጡ በምን ሁኔታ ነው የተገኘው ሲመጣ በምን ሁኔታ ነው የመጣው ራኪበን ይሄው አመጣጡ በመጋለብ ተብሎ ተገለጸ موصوف بالركوب كلبه ነው ማለት ተግባባን ስለዚህ ሐል ብሎ ማለት صاحب الحال ይገልጻል صاحب الحال ዓሚሉን ደግሞ ወይም ግሱን ደግሞ ሁኔታውን ያብራራለታል በመንድነው መምጣት እኮ በመኪና ሊመጣ ይችላል በእግሩ ሊመጣ ይችላል እንፋቅ በምን ነገር ይመጣ ብቻ መምጣት በብዙ አይነት መግለጽ ይችላል ስለዚህ ሐሉ ያቺ አመጣጧ ምን አይነት እንደሆነች የሚገልጽ ነገር ሐል ይባላል ማለት ነው ተግባባን طيب المفسر لمن بهم من الهيئات ማለት ይሄ ይሆናል ምሳሌ ራሱ አስቀምጧል نحو جاء زيد راكبا جاء زيد راكبا جاء ያለችዋ ዓሚል ናት راكبا የነሰበችው እሷ ናት زيد صاحب الحال ይባላል راكبا حال ትባላለች راكبا ያለችዋ زيد صاحب الحال ነው جاء عاملوان نصابيوان قدم እንደገለጽኩት المنصوب بالفعل او بما اشبه الفعل باسم الفاعل باسم النسب ይችላል አይደል እና جاء ያለው ደግሞ የሚነስበው ማንንም ሊሆን ይችላል ላዚም ሊሆን ይችላል ሙተዓድድ ሊሆን ይችላል ይፈልገው ነው አሁን ላዚም እንዴት ሊነስብ ይችላል እንዳትሉ መፍዑል ቢሂን ካልሆነ በስተቀር ሌሎችን لازم منسوب ይችላል مفعول مطلق لازم منسوب ይችላል مفعول معه مفعول لاجله ظرف حال تمييز እነዚህ ነገሮች በሙሉ لازم ነገር እንደው ተሚዝማ እንደውም ጃሚድ ነገር ራሱ ይነስባል ከማሲያት ኢንሻአላህ ተዓላ ስለዚህ ራኪበን ያለችዋ የነሰባት ጃአ ነው ጃአ ምናልባት ሙተዓድድ ሊሆን ይችላል ወለቀድ ጃአ አለ فرعون النذر እንዳለው ሙተዓድድ ሊሆን ይችላል لا اشكال جميل حال ባጭሩ ስንገልጸው እንዲህ ብለን እንገልጸዋለን እቺን ያፈዙ الحال وصف لصاحبها قيد لعاملها إذا قال الحال وصف لصاحبها قيد لعاملها الحال وصف لصاحبها قيد لعاملها من مالتنا مثال يوقع فوكس argument الله جاء زيد راكبا يتنيونه حاله راكبا ياله طيب صاحب الحال مانو صاحب الحال مالتكم الذي تكون الحال وصفا له أو يكون الحال وصفا له من يكون الحال وصفا له حال لسو بحري ميهونو مالنا ስለዚህ زيد ያለው صاحب الحال ይባላል عامل اسمان جاء ያለው جاء زيد راكب ላይ ሶስት ነገር አለ ማለት ነው حال አለ صاحب الحال አለ عامل الحال አለ عامل ማለት من الصبات راكبا بن በፈት እንዲቀራ የሚያደርገው ማለት ነው صاحب الحال ማለት ደግሞ የሐሊቱ ትርጉም የሚንጸባረቅበት ማለት ነው ሩኩብ መጋለብ ማን ይሰራው ዘይድ እኮ ነው አየህ ይሄ صاحب الحال ይባላል እና حال وصف لصاحبها ማለት ለዘይድ ባህሪው ናት መጋለብ ይችላል ማለት እኮ መጋለብ ስለቻለም እኮ ነው ጋለቡ ይመጣው ባህሪው ነው በተለይ በሚመጣበት ሰዓት ላይ ባለው ሰዓት ላይ በዛ ተገልጾ ነው ይመጣው ለዚህ ማስ ሲፈት ብታረገው የሚከለክል እኮ ነገር የለም ሐልነቱ ማስለቀቅ جاء زيدون الراكب بل اشكال كل ነገር የለም ግን አታረኩታ ተቀባን طيب وصف لصاحبها ማለት ነው قيد لعاملها ማለት ደግሞ عامل ማን ነው جاء ነው ብለናል መጂኢቱ ወይ መምጣት የምትባለው አግስ ተገድባለች ተገልጻለች በምን በመጋለብ ተብላ ተገልጻለች قيد لصاحبها መምጣት የሚለው ለቅ ነው ሙጥለቅ ነው ለሁሉም መሆን ይችል ነበር በማንኛውም ያመጣት አይነቶች ሊገኝ ይችላል ራኪበን ካልኩ ግን በሩኩብ ተገደበ قيدته ገደበችው ማለት ትርጉሙ ይሄ ነው ስለዚህ الحال وصف لصاحبها قيد لعاملها ማለት ትርጉሙ ይሄ ነው ተግባባን جميل قال نحو جاء زيد راكبا وركبت الفرس مسرجا فرس ላይ ወጣሁኝ ይላል مسرجا ኮርቻ የተጣለበት ሲሆን والحال انه مسرج አያችሁ ሁለት ምሳሌ ሶስተኛ ምሳሌ ولقيت عبد الله راكبا لقيت عبد الله راكبا عبد الله انت ገናኘሁት የጋለብኩስ እኮ ነው ማሽ በሃዳሊካ ይሄንን የመሰለው ሁሉ ይላል አሁን ለብል ምንለው ነገር ይኖራል እዚህ ጋር ሶስት ምሳሌዎችን ነው ያስቀመጠው የመጀመሪያው جاء زيد راكبا ሁለተኛው ركبت الفرس مسرجا
ሶስተኛው ለቂቱ አብደላህ ራኪበን ስንት ምሳሌዎችን አስቀምጧል? ሶስት ምሳሌዎቹ። እነዚህ ሶስት ምሳሌዎች በዘፈቀደ የመጡ አይደሉም፣ መልእክት አላቸው። እነዚህ ምሳሌዎች የሚያስተላልፉልን ነገር አለ። ምንድነው ያ? ከአፍታ በኋላ ኢንሻአላህ። السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا. السلام عليكم ورحمة الله وبركاته. ሶስት ምሳሌዎችን ያስቀመጠበት ምክንያት حال ወይም صاحب الحال فاعل ነገር መሆን ይችላል። جاء زيد راكبا ይሄው فاعل ነው፣ زيد ነው صاحب الحال. اذا تأتي الحال من الفاعل ማለት ነው። አንድ መልእክት ሌላ ቦታ የሚሆን ሁለተኛው ركبت الفرس مسرجا ያለው تأتي الحال من المفعول به ركبت الفرس الفرس እኮ ኢዕራቡ ላይ እንደምመጣበት ኢንሻአላህ مفعول به ተብሎ የሚጣራው مسرجا حال ነው። صاحب الحال ማን ነው? الفرس ያለው ተግባባን። اذا الفرس የሚለው صاحب الحال መሆን ይችላል። በሌላ አነጋገር مفعول به ነገር حال መሆን ይችላል ማለት ነው። ሁለት ሶስተኛው ምሳሌ ولقيت عبد الله راكبا حال محتملة ትባላለች። حال محتمل ማለት ከፋኢሉም ከመፍዑልም ልታረጉም ይመች። እዩት ቃላቱ ለቂቱ ታኡ ፋኢል ነው፣ እኔ ተገናኘሁ። አብደላህ አብደ ምንድን ነው? መፍዑል ቢህ ነው። አብደላህ መፍዑል ቢህ ነው። ስለዚህ ፋኢልም አለ መፍዑልም አለ። ራኪበን ያለችዋ እኔ የጋለብኩ ሲሆን ተገናኘሁት ይመቻል ወይ እኔ ተገናኘሁት እሱ ጋር ተገናኘን እሱ የጋለበ ሲሆን መጋለብ የሚለውን አንዴ ወደ ፋኢሉ ቱ ልታ ለቂቱ ይልታ አንዴ አብደላህ ኢለል መፍዑል ሁሉም ጃይዝ ነው፣ ሁሉም ያስገዳል። ተግባባን ብላችሁ ኢዘን حال محتملة ትባላለች። አራተኛ ሙሰንፊው ያላመጣት መቀመጥ የነበረባት ብለን የምናስባት አንዲት የቀረቻለች ምንድናት እሷ? حال من الفاعل والمفعول معا كفاعلهم كمفعولهم باند لا ممጣት የሚችል لقيت عبد الله راكبين ሁለታችንም የጋለብን ስንሆን ተገናኘን መንገድ ላይ واضح ሁለታችንም የጋለብን ስንሆን راكبين የሚለው حال ነው። صاحب الحال لقيت تاؤنا عبد الله ያልከው መፍዑል ነው። ስለዚህ حال من الفاعل ومن المفعول صاحب الحال فاعل مفعول باند ላይ መሆንም ይችላል ማለት ነው። ተግባባን። اذا الحال تأتي من الفاعل فقط ومن المفعول فقط ومن احدهما احتمالا ومنهما جميعا باند ላይ መምጣት ትችላለች ነው። ይሄ ሙሰንፊው ረህመቱላሂ ዐለይህ አላስቀመጠውም ምሳሌው ላይ ማለት ነው፣ ግን በዚህ መመሰል ይቻላል። ሌላው حال ተኸበር መምጣት ይችላል። በሌላ አነጋገር ወይ ከኸበር ከመሄዳችን በፊት ከሙብተዳ እናንሳ። هل الحال يكون من المبتدا كمبتدا حال ይመጣል ወይ? ከሙብተዳ حال ይመጣል ወይ ማለት ምን ማለት ነው? ሙብተዳ የሆነ ነገር صاحب الحال ይሆናል ወይ ማለት ነው። نعم عند سيبويه በሲቦዬ መሆን ይችላል። እሳቸው عامل الحال እና የصاحب الحال عامل አንድ መሆን አይሸርጡ። جاء زيد راكبا زيد ማን የሰራው? جاء راكبا ማን የነሰበው? جاء በጅምሁሮቹ አንድ መሆን አለበት። ተግባባን። በጅምሁሮች አንድ መሆን አለበት። وأما عند سيبويه በሲቦዬ መዝሐብ ከሆነ ረህመቱላሂ ተዓላ ዐለይሂ አሚሉ ቢላሂ ችግር የለም የሚል መዝሐብ አላቸው። ከዚህም የተነሳ ምን ይላሉ? صاحب الحال እና حالን የሰራው መለያየት ስለሚፈቀድ ከሙብተዳ صاحب الحال ይፈቀዳል ይላሉ። ከሙብተዳ صاحب الحال የሚነስበው ሌላ ነገር ስለሚያደርጉት ማለት ነው። እና እሽካል አይፈጠረም በሳቸው ከሙብተዳ ማምጣትም ይቻላል ነው። طيب ሌላው ከመጅሩርም ይመጣል። አሁን ያነሳናቸው ፋኢል መፍዑል ቢህ ወይም ከሙብተዳ ወይም ተፋኢልም ተመፍዑልም ባንድ ላይ ማለት ነው።
كما جرم لما تأيجل مثلا تقول مررت بزيد جالسا مررت بزيد جالسا هون زيد صاحب الحال زيدنا مجرور بالإضافة مليهون جلال أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا ميتا حل صاحب الحال أخيه يعلون مضاف إليه مرة إذن تكون الحال من المجرور بالحرف ومن المجرور بالمضاف هلتم يسكن جلال مرة طيب كذلك تأتي الحال من الخبر كتلاقي نقرج من مفعول ظن كمفعول الأول بيهون كمفعول ثاني بيهون سياق الكلام بمعت وي كمفعول ثاني مستتر كهنا ضمير بيهون متنوع هنا ممتعت جلال صاحب الحال بزاينتنا أو لا مالتنا بايهون كمضاف إليه بميمت أبت جزء قدمه نتاوج آلو كمضاف إليه نالكت بيان كمضاف إليه سيمتو عندنا أن يكون المضاف جزءا من المضاف إليه مضاف كمضاف إليه كافل ما هنا اللبت أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا أهون أخيه ملو نو صاحب الحال مضاف قن يمضاف إليه بعدنا لحم أخيه يكون أصبح جدال لحم من دنو كوندمو قماش يكونو الأخ ميبالا ويوندم ميبالا مولو آكالو نو كذا وسط سجاو بتشانو لحمة يتبعل تقبلان سلزي أن يكون المضاف جزءا من المضاف إليه أو كالجزئي هي حقيقة جزءنا بتككل جزءنا قماشو يوندمو يزاتو قماش نو سجاو أنتم من عملهم بقول نسلال لنا نقول هنا من الأول طيب الآية معناها عجب تشميه قانقوا أصله هنا من كرانجي የአያውን ትርጉም ልብላችሁ ማስተዋወቅ ጥሩ ነው የሐሜተኞችን ነው እየገለጸች ያለችው ሰዎችን የሚያማሰው ወንድሙ ጋር እንደመቦጨቅ እንደመብራት ነው የሚወሰደው ይያለ ነው የሚገርም ምሳሌ ነው እየገለጸ ያለው ክብደቱን ማለት ነው ናም او كالجزء ወይም ደግሞ ጁዝ ሳይሆን ቀርቶ እንደ ጁዝም ከሆነ ያው ነው የሚሆነው ان اتبع مله ابراهيم حنيفا إبراهيم صاحب الحال وسجاد جزء منه مكنياتهم أن اتبع إبراهيم بيبال في غير القرآن تقرآن وجه أن اتبع إبراهيم بيبامتا اسكده من مشكلة لا إشكال صوستنيا أن يكون المضاف عاملا في المضاف إليه أياتو إليه مرجعكم جميعا جميعا حالنا صاحب الحال كم يعني ضمير الخاطب كافو معناته كن مرجع يالو قالات مصدر نونا مصدر دغمو يمسرات بقات አለው አያችሁ بفعله المصدر الحق في العمل مضافا او مجردا او مع ال الى ابن مالك الفياج رحمه الله عليه على كل ان يكون المضاف مما يصلح للعمل في المضاف اليه بلو يقصوታል نزيه ሲሟሉ كمضاف اليه حال ممتعت يجلال ولا تجوز هلا من المضاف له إلا إذا اقتضى المضاف عمله وكان جزء ما له أضيفه أو مثل جزئه فلا تحفا إلى الله مالك رحمة الله عليه بولات بيتوج نزي مسفرتو جاسك مطال مع الناس نزي صاحب الحال أعيد لببالو لما اللي تقامه كفاعل مثال صحيح حاليته صاحب الحال فاعل هنا مفعول به هنا ሁለታቸውም مفعول بهم فاعل باند ላይ አራተኛ باحتمال ማለቴ ወይ ከፋኢሉ ወይ ከናኢብ ከመፍዑሉ አምስተኛ ከሙብተዳ على خلاف فيه እንደ خلافه بس ወይ ማለት በሌሎች አይፈቀድም ተመጅሩር ደግሞ በሐርፍ መጅሩር بالمضاف ከሆነው ከነዚህ ሁሉ ይመጣል መጅሩር بالمضاف ደግሞ ሶስት መስፈርቶች ያስቀምጣለት ምንድን ጁዝእ ሊሆን او كالجزء ሊሆን ወይም ደግሞ عامل في المضاف اليه ሊሆን ይሄ ሲሟላ ከሙضاف اليه መምጣት ይቻላል ማለት ነው ተግባባን እንላችሁ اذا الحال صاحب حالها አሁን ባልናቸው መገለጽ ይችላሉ ማለት ነው طيب ولا تكون الحال حالتكم هنا تችልም ይላል الا نكره حال نكره እንጂ ሌላ ሊሆን አይችልም ተግባባን ስም ሁለት አይነት ነው ማዕሪፋ ነኪራ የሚባል አለ አልፈዋል ሁለታቸው ማሻአላህ ማዕሪፎች ስንት ናቸው 5 6 7 خمسة اشياء ብሎ አሳልፈዋል ነኪራ ደግሞ አለ ሐል የሚሆን ነገር ሁሌ መሆን የሚችለው ምንድነው ነኪራ لماذا ለምንድነው የሚል ጥያቄ ቢነሳ
لأن المقصود بالحال بيان الهيئة حالكو على مومندنا هنات المجلسنا قدم انده تنغاغرنا يا عند النجر ባህሪ مجلسنا وبيان الهيئة يحصل بالنكرة يا عند النجر هنات مجلس ደግሞ በነኪራ ይገኛል ተግባባን فلا نحتاج للمعرفة كالعبث ነው የሚሆነው እንግዳስ ወደ ማዕሪፋ አያስፈልገንም ተግባባን ስለዚህ በአስለ الاسم ነኪራ ስለሆነ አስሉ አስማዕ ተንኪር ስለሆነ በአስሉ ስለሚገኝልን ወደ ማዕሪፋነት አንሄድም ለማለት ነው ይሄ مذهب الجمهور በማዕሪፋነት የተገኘ ቢመጣ ያውሉታል ያስተካክሉታል مثلا وحده منفردا ባለው ያውሉታል كانه نكره والحال إن عرف لفظا فاعتقد تنكره معنى كوحدك اجتهد إلى ابن مالك الفياجي رحمة الله عليه ياو نكرة ነው ብለው ነው የሚወስዱት معرفة بهونم يؤولونه بالنكرة مفهوم جميل طيب هذا مذهب للجمهور كذا وجه كفيوች حال معرفة መሆን ይችላል ይላሉ ሌሎች ደግሞ حالو معنى الشرط ካለው ይቻላል የሚሉ ሰዎች አሉ زيد الراكبة أحسن منه الماشية الراكبة الماشية معرفة ناتشو على قبطه باتشو حال ما هو نتلال يلالو لا من سيبالو معنى الشرط له زيد الراكبة مالتنا الراكبة إن راكب يقال لمن دو أحسن منه إما شاء بقرو كما هير قالوا يامر الله مالتنا سلازي صوص مذهب لنا قينه من حيث التعريف والتنكر مطلقا حال نكرانجي معرفة ما نجل حال نكرانجي معرفة ما نجل كمتا ወደ ነኪራ ይተአወላል ይሄ የጅምሁሮች መذهب ነው ሁለተኛው ሙጥለቀን حال ማዕሪፋ መሆን ይችላል ምንም ችግር የለበትም አበስ አንለም በማዕሪፋም ሊገኝ ይችላል ሶስተኛው መذهب ደግሞ الحال اذا تضمن معنى الشرط የሸርጥ معنى አቅፎ ከመጣ يجوز ان يكون معرفة የሸርጥ معنى ከሌለው ግን حال معرفة ሊሆን አይፈቀድም ማለት ነው ولا تكون الحال إلا نكرة نكرة انجي لا تكون معلم كذلك هي تكون مشتقة مشتقنا مكونا مشتق مالت اسم فاعل اسم مفعول صفة المشبهة اسم التفضيل النزي باهرين ميغلصو ነገሮች ናቸው አሁን ነኪራ ነው መሆን ያለበት የተባባልነው ለምንድን ነው لأن المقصود بها بيان الهيئات يكون አይደል ሁኔታን ለመግለጽ ነው ይሄ ከሆነ ማዕናዋ وما يبين الهيئة هيئات مجلس የሚችል ነገር ደግሞ ሙሽተቅ ነገር اسم الفاعل ضارب آكل شارب راكب حافظ እነዚህ ቃላት በሙሉ ምንድናቸው ባህሪን የሚገልጹ ናቸው ግልጽ ነው ባህሪን የሚገልጹ ናቸው እና ባህሪን የሚገልጽ ሚሆን ቃል ነው حال መሆን የሚችለው ይሄ አንዱ او ما يكون مشتقا بالتأويل بتأويلም ሊሆን ይችላል ሙሽተቅነቱ مثلا بدت الجارية قمرا ቆንጆይቱ ጨረቃ መስላ በቃለች ይባላል ጨረቃ መስላ ቀመረን አሁን حال ነው ጃሚድ ነው ሙሽተቅ አይደለም ነገር ግን ሙዲአተን በሚል ነው ይታወላል ሙዲአተን ማለት ምታበራ ሆነ ለማለት ነው ሸምሰን ብትለው እንደዚሁ ادخلوا رجلا مترتبين ማለት ትርጉሙ ተራችሁን ጠብቃችሁ ግቡ ማለት ነው مترتب رجلا በየመናገር ምን ማለት ነው ተራ ጠብቀ ግባ ማለት አንድ ይሆናችሁ ተራ ጠብቃችሁ ግቡ ማለት ነው ادخلوا الاول فالاول ይሄም እንደዛው ተራችሁን ጠብቃችሁ ግቡ ለማለት ነው ምን ለማለት ነው የፈለኩት حال ሙሽተቅ ነው የሚሆነው አለበለዚያ ደግሞ የሙሽተቅ ማዕና የያዘም ቃላት حال መሆን ይችላል ለማለት ነው ኢንሻአላህ حال አላጠናቀቅነውም በሚቀጥለው ትምህርታችን ደግሞ ምን እናጠናቀቀው ይሆናል وإلى لقاء آخر السلام عليكم ورحمة الله وبركاته قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسر عليه أن يحفظ ما قد نثر